السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن في cette vidéo inchallah غنشوفوا la partie ديال la dérivabilité de la fonction réciproque. إذا نشوفوا les conditions maintenant. إذا soit f une fonction continue أول حاجة continue et strictement monotone et strictement monotone sur i. إذا أول حاجة إذا كانت f une fonction strictement monotone continue strictement monotone sur i, donc admet une fonction réciproque définie sur g اللي هو f ل i. إذا كانت عندنا f fonction continue strictement monotone sur i، إذا soit a un réel appartient à i et f ل a l'image ديال a égale à b. إذا si f إلا كانت عندنا f est dérivable en a et f' de a, le nombre de dérivés en a différent de 0. Alors, automatiquement f moins 1, la fonction réciproque de f, elle admet une fonction réciproque. Là, je continue strictement monotone sur i. C'est là. Alors, f moins 1 est dérivable en f les a, les b, en b. Ou le nombre dérivé de f moins 1 prime ديال b شنو كيعطينا هو 1 على f prime ديال a. متفقين؟ اذا اون جينيرال f moins 1 prime ديال b شحال هي 1 على لو كتب لها f prime ديال f moins 1 ديال b f moins 1 ديال b. شحال هي f moins 1 ديال b بما ان f اللي a كتساوي b f moins 1 ديال b غتساوي a، دونك هذا كامل هو a غتقول لها 1 على f prime ديال a. متفقين؟ وكان sur un intervalle عندنا f une fonction continue strictement monotone sur i. إذا si f est dérivable sur i et quel que soit x appartient à i, f prime de x كتخالف 0، الديريفي كيخالف 0، alors f moins 1 كتكون dérivable sur quoi? Sur g اللي هي f ل i. و quel que soit x appartient à g اللي هو f ل i، f moins 1 prime de x شنو كيساوي؟ هو 1 على اش كنديرو؟ f moins 1 prime de x كتولي f prime هي الاولى وكندير f moins 1 de x f moins 1 de x ديال القاعده. اذا خاص تعقلوا عليها، غنخدموا بها، غنشوفوا غنشوفوا ابليكاسيون باش نفهموا la partie ديال dérivabilité de la fonction réciproque. اذا غنشوفوا l'application. On considère la fonction f définie sur l'intervalle i, quel que soit x appartient à 1 plus l'infini, f de x égale x au carré moins 2x plus 3. Montrer que f admet une fonction réciproque f moins 1 définie sur un intervalle g indéterminé. Et donc, on a la continuité, on a f est continue sur 1 plus l'infini, car f est une polynôme. Les polynômes conjuguent sur R, donc on conjugue sur chaque intervalle de R. بالنسبة للمونوتوني، إذا soit x أخدمو حنا 1 plus l'infini f prime de x، إذا le dérivé ديال x au carré moins 2x plus 3 prime. إذا الديريفي ديال x كاري هو 2x، الديريفي ديال موان 2x هو موان 2. متفقين؟ إذا نقدرو نعملو ب 2 فاكتور ديال x موان 1. حنا اش خدامين على 1 بلس لانفيني، on a x appartient à 1 plus l'infini. Donc x كبر من 1.
Donc équivalent à x moins 1 qui fait quoi? Comme positif. Donc x moins 1 positif là, 1 plus l'infini. Alors, quel que soit x appartient à 1 plus l'infini, j'ai f' de x positif. D'où f ou égal. تكون ستريكتومون كرواسونت. علاش؟ حيت كتصانينا غير واحد دي بوان معينين بحال هنا يفي كتنعدم. دو اف اي ستريكتومون croissante sur 1 plus l'infini. متفقين؟ إذا بما أنها strictement croissante دابا strictement croissante، إذا بين كونتينيو strictement croissante دابا نحسبوا اف اللي جي إيكال اف اللي هو اف دو 1 بلس l'infini égal بما أنها continue croissant donc l'ordre يبقى كيف ما هو f ل 1 هنايا limite de f ل x lorsque x tend vers plus l'infini donc f ل 1 حيت معايا f ل 1 f ل 1 إذا 1 au carré هي 1 moins 2 fois 1 هي moins 2 1 moins 2 هي moins 1 moins 1 plus 3 هي 2 donc 2 والليميت دو اف لي x tend vers plus l'infini بلا ما نتوما نديرو اوتوماتيكمون بما ان بوليمر ناخذ اكبر دوغري هي اكس كاري الليميت ديال اكس كاري لوكسو x tend vers plus l'infini plus l'infini au carré راه هي plus l'infini. Alors f admet une fonction réciproque f moins 1 définie sur g اللي هو de plus l'infini. هذه بالنسبة للكيسيون الأولى. الكيسيون الثانية غادي ديتيرميني f moins 1 de x pour tout x appartient g. l'expression ديال f moins 1 de x. يلا نبداو غنكملو هنا ومن بعد نكملو هنا. إذا السؤال الثاني، إذا بما أن admet une fonction f moins 1 on a إذا quel que soit x appartient g قاعدة g هو de plus l'infini. إذا f moins 1 de x شا كتساوي y. إذا équivalent أن quel que soit دابا y appartient i اللي هو 1 plus l'infini. إذا هنايا f ل y شا كيساوي x. donc soit إذا x appartient à 2 plus l'infini و y appartient à 1 plus l'infini. إذا نبداو من هاد l'expression كنعرف f ل y égale x équivalent أن f ل y هي y au carré moins 2y plus 3 moins 2y plus 3 égale x. donc ديبي ديال ايدونتيتي روماركابل. اذا x au carré اذا moins 2x. اذا باش نكمل ايدونتيتي روماركابل خاصني نضيفها واحد. اذا الثلاثه غنفككها. إذا تولى y au carré moins 2y إذا غنضيف واحد. إذا ضفت واحد نقص واحد بلس 3 إيكال إكس. غنكمل هنايا إذا هنايا ديبي ديال إيدونتيتي روماركابل. دونك تولي عندنا شحال؟ تولي إيكيفالو أن y moins 1 تو كاري. دونك شغلت هنايا moins 1 بلس 3 هي بلس 2 بلس 2 نحولو هنا تولي هي moins 2 إيكالا x moins 2. دونك باش نوصل y وصلنا f moins 2 ندخل لا راسين. إذا لا راسين ديال y moins 1 أو كاري إيكالا راسين x moins 2 وهذه هي لا فالور أبسولي دو y moins 1 إيكالا راسين x moins 2. هنايا اش غتساوي دابا هادي؟ غتساوي دابا y واش ابارتي 1 بلس لانفيني. إذا أن y appartient 1 plus l'infini ان y كبر من 1 ايكيفالون ان y moins 1 كيفاش تكون بوزيتيف. دونك اوتوماتيكمون غيحيد عندي غيحيد لا فالور تبقى عندنا y moins 1 ايكال لا راسين x moins 2. دونك moins 1 نحولها هنا تولي عندنا y ايكال راسين x moins 2 بلس 1 و y شنو y هي f moins 1 de x ايكيفالون ان f moins 1 de x ايكال لا راسين ديال x moins 2 بلس 1. هذه هي f moins 1 de x. متفقين؟ إذا ندوزو لا تروازيام كيسيون. لا تروازيام كيسيون قال لك كالكولي f لي دو ودوير f moins 1 بريم ديال 3. إذا نمحي دابا هادشي. غادي تقدروا تعقلوا هنايا f moins 1 de x خرجت لينا راسين x moins 2
بلس ان، ها هي. دابا تروازيام كيسيون. تروازيام كيسيون قال لك كالكولي اف لي دو. alors calculer f les deux هي f هي 2 au carré moins 2 fois 2 plus 3 donc égal à 4 moins 4 plus 3. اذا مشات هذه بقات لنا f les deux غتساوي 3. ومن بعد اش قال لك calculons f moins 1 prime ديال 3. اذا calculons f moins 1 prime ديال 3. اذا pour calculer f moins 1 prime ديال 3 نكتب النتيجه اللي درنا في الدرس. نعطي الشروط باش نديروها في الوثائق. مثلا هانتوما f moins 1 بريم ديال ا ذكروا بها هي 1 على شحال لا f بريم ديال اش ديال f moins 1 ديال ا ياك. دونك هنايا هاد f بريم moins 1 ديال 3 واش غتساوي؟ غتساوي هي 1 على f بريم ديال اش ديال f moins 1 ديال اش ديال 3. واش على f moins 1 ديال 3 لقيني ديال 3 فين لقيتها؟ f لي دو حسبتها لقيتها 3 كوم f لي دو ايكال 3 ايكيفالون كوا ان f moins 1 ديال 3 f moins 1 ديال 3 اش غتساوي؟ غتساوي هاد f moins 1 غتلقى مع f غتحيد بقى عندنا 2. دونك اش غتساوي دابا هادي؟ غتساوي هي 1 على f بريم و f moins 1 ديال 3 واش قلنا كتساوي 2. متفقين؟ دونك واش قلت دابا في لي كونديسيون on a f continu et strictement croissante sur i اللي هو 1 plus l'infini. اذا on a اول حاجه هاد دو هادي هاد دو اللي لقينا هنايا دو ابارتيان اي اللي هو 1 بلس لانفيني اي اف بريم دو دو. عندنا ديجا اف بريم دو اكس نذكروا بها هي اف بريم دو اكس كتساوي 2 فاكتور ديال اكس موان 1. اذا اش غتساوي اف بريم دو 2 غتساوي 2 فاكتور ديال 2 موان 1. 2 moins 1 هي 1 fois 2 هي 2 donc 2 و 2 différent de 0 ياك. إذا هي f continue strictement croissant sur i a appartient à i و f prime de a هاهي كتخالف 0 حيت f dérivable a هاهي نزيدو هنا a f dérivable en 2. متفقين؟ اي اف لي دو شا كتساوي اف لي دو اف لي دو شا كتساوي اف لي دو كتساوي 3. الوغ اف موان 1 اي ديريفابل اون 3 اي ديريفابل اون 3 اي اف موان 1 بريم ديال 3 شا غتساوي لي هي 1 على اف بريم ديال هاد اف بريم ديال 2 وديجا اف بريم ديال 2 حسبتها هي 2 دونك هي 1 على 2. متفقين؟ الريزلتا هي 1 sur 2 دونك هادي هي 1 اف موان 1 بريم ديال 3 هي 1 دومي. متفقين؟ وليت بغيت نتأكد منها من هنا نتأكد منها من هنايا اف دابا ديريفي دابا ديال هادي اف موان 1 بريم دو اكس شا غتساوي الديريفي ديال اكس موان الديريفي ديال راسين اكس موان 2 دونك الديريفي ديال اكس موان 2 هي 1 على 2 راسين اكس موان 2 وغادي 1 هي 0 دونك نعوضو هنايا باغي 3 ياك نعوضو هنا ب 3 اف موان 1 بريم ديال 3 موان 1 هي 1 راسين 1 هي 1 بقاتنا 1 دومي راه هي باش تاكدوا حيت ماشي ضروري غنحسبوا لا فونكسيون سيبرا بغيتكم باش تاكد خليت هاد ليكسبريسيون باش تبان لكم. اذا هذه هي لا تكنيك تعقلوا عليها. اذا حتى الفقره الجايه ان شاء الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.